من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعنارا حتى تشكرنه وذاقته وتمتعه فيا طويلا يا رب محمد وآل محمد محمد وآل محمد وجل فرجا محمد يا مولاتي يا فاطمة وغيثي اللهم صل محمد وآل محمد جو بھی صفِ علا بچھاتا ہے یہ ہاتھ کھڑے ہو گئے جیویں جیویں منتا کرنیاں نہیں پائیاں زندگی ساری نہ منتیاں کیتیاں بے ہاتھ کھڑے کرو نہ منتا کیتیاں میں مجھے نال بولو اس کالے رنگ تے بہن برا رنگ چڑھایا امیر حسین قدرتی رنگ ہوندا ہے امام حسین دا بلال ہے اے بھائی برادر جو بھی صف اعلی بچھاتا اے پورے پنڈال دے ہاتھ کھڑے ہوئے دیکھنا چاہنا میں تک اپنی کھائیں جو سارے بندے بلے سے ویڈیو باو جڑے ہاتھ بطی بیٹھے ہو ساتھی دے ہاتھ جو ہاتھ پا باو زد کر لو امیر حسین نال نہیں بولنا جو بھی صفے Oh,
شرف کیا ملتا ہے بابا جی انہوں عزت کیا ملی ہے عظمت کیا ملی جڑا بندہ پھوڑی وچھاوے او سید آوے امتی ہوے او سنی ہوے او شیعہ جڑا بہن میرا آدھی پھوڑی وچھاندے بابا جی عزت کیا ملدی ہے عظمت کیا ملدی ہے پتہ نہیں کہیں بولنے کہیں نہیں بولنا لطف لینے بھائی اللہ زندگیاں کرے گا نہیں رنگ لاوے تلے نہ میں دیکھن دے میدر میدر آسو تو لطفہ جی بڑی عبادت نماز روزہ حج بڑی عبادت مجلس حسین عظیم عبادت قسم دیا دلیلاں نماز روزے حج قسم قسم دیا دلیلاں مجلس حسین بے دلیل عبادت کتنے ہاتھ کھڑے ہوئے میرے پیچھے بیٹھے ہو میرے پیچھے ادھر تھا میرے ہر بندی میں سنا جڑے پیچھے ہاتھ کھڑے پکڑے دو کہ ہاتھ امام حسین بادشاہ دی دلیل نال ماس ہوئے کیا بات ہے دنیاں میں آدھی رنگ لگ سارا مجمع میں سنا پہ میں زندگی تسنن بناوٹ اللہ رات کر بڑھے ہی نہ میں ہر بندے واسطے ایک کو جی ادا کر توجہ فرماؤ لطف لاؤ نماز روزے حج قسم قسم دی دلیل سر سجدے چوندے ایتھے بندہ پڑھتا پہ ہوئے کاٹ کر توجہ ہے نماز پڑھتا پہ ہوئے ذہن بندے دا بابا جی ڈیرا اسماعیل خان بدل دے دلیل ہوندیاں نہیں گھر دی گھر دی دلیل ہوندیاں اللہ دی قسم چاہو کے پیادا مہلا سے ہو سائن ایسی عبادت ہے جن دے اندر دلیل کوئی نہیں جتھے دلیل مو کو جن اسے کو جنت آ دے دنیا دی دلیل مک جاوے ثابت ہویا اوتھے کئی دفار ہی لگ ہوئے نماز روزہ حج توجہ ہے جی عظیم عبادت ہے نماز روزہ حج قضا ہو جاوے ادا ہو سکدی ہے میں اپیل کرسا پورا علاقہ کٹھا ہے حضر نظر تک مجمع اپیل کر کے آکشاں نماز روزہ حج قضا ہو جاوے ادا ہو سکدی ہے مجلس حسین قضا نہ کیتی کر جڑا بندہ آج نہیں آیا بندے سال ہی آوے آج اللہ دن کی دلے سے بولو بھائی نماز روزہ حج بہت بڑی عبادت ہے کاٹ گڑا لے آؤ شہد علیہ لے آؤ گرد و نواز مومن آؤ میں اللہ دی قسم چاہ کے پیاد ہاؤ نماز روزہ فروع دین حسین اصول دین پچھلے جڑا بیٹھے ہو جیبے تو بولا جوش نال چاہیا کرو گردے خراب ہوئے پانی
سنتو هو جب بطن الله سن دے بیٹھے بھائی لطف اللہ
فرانت دے فرائد ہوندے نے نہ بولنا ہوے نا او جڑے پیچھے کھلوتے نے ہاتھ کھلے کرے دے او تواڈے نال تے سونا ہی بول سن تے با سن سن فرانت تے بیٹھے ہو یہ تو بولیندے ذات اللہ جی فرائد ہوندے نے سڈے تے اللہ توڑی دنیا دا فرماوے غازی رحمت ہوے جڑی حضرت گھن کے آیو شریعت دے مطابق انسائی مستجاب فرماوے لطف لو بھائی میں گسائی ذرا ودا تو ہر گل دی دلیل ہوندی ہے نماز روزہ حج واجب کیویں مجلس حسین جب کیویں انہاں فرمایا بیٹا حسین نماز پڑھی ہے میں آکھا جی حسین نماز کیڑی ہوندی ہے انہاں فرمایا بیٹا حسین نماز او ہوندی ہے جس دے وی دنیا دے خیالات نہ نے ہوویں صرف کربلا لے یاد ہوویں نماز روزہ حج پڑھ رہی ہے پڑھ لویے اعمال پورے کر لویے سوچیے کائنات نبی پاک محمد مصطفیٰ آج مڈے گھر آسی کائنات نبی گھر نہیں آندے کائنات نبی گھر نہیں آندے کائنات نبی گھر نہیں آندے سوچیے سارے اعمال کیتے کائنات نبی آج مڈے گھر آسی کائنات نبی گھر نہیں آندے ہون مڈے کون حاضر کون غیر حاضر کائنات نبی پاک محمد مصطفیٰ اپنی نمانی فرمائے اگر منو گھر سجنا چاہنا ہے میرے حسین دی پھوڑی بچھا آئے میں ہک نہیں اصل چودہ دے چودہ تیرے گھر آوے سن جہاں دے گھر چودہ آوے جہاں دے گھر مدینے آوے سبحان اللہ وہ گھر کیڑا خوش قسمت جو بھی صفِ اعلیٰ بچھاتا ہے اسے کیا خبر کیا شرف وہ پاتا مہمان بن کے آتی ہے اس گھر میں دکھیا حد نظر تک مجمع اللہ بھامے مستے گا میں اے علی اکبر کی مور میں تھائی آیا نا اس سے نمبر جدہ میں پہلی دفعہ چارہ شعبان بہادر بن حکم دیتا امیر حسین تیارہ شعبان پڑھنے علی اکبر سنا میں نوے انداز نال علماء دیاں دسیاں گلاں دے پھول چوڑ کے گلدستہ بنا بابا جی میں وہ گلدستہ تیار کر کے قصیدہ نواں لکھ کے میں اتھے آیا اتھے میں دو شعر پڑھے ایڈی کوئی اتھے بہن بھرا مہر لاجے ساڑھے چار صوبے نہیں دنیا تے ویرل ہوئے دنیا تے اگلے دن نا بابا جی وہ چار ہفتے گزرے ایک سعودی ایک بندہ آیا حضرت امیر حسین میں اپنے سعودی اس گاڑی چلا نا انہوں نے سواریاں نام لیا میں ایک تو دوسرا بندہ بچھا ہے موبائل چھو بیل لائی بدائی ہائے میرے جوان میں کہے بہن بڑا مور لائیے تھے لگی میں نو کاٹ گاڑی آج حکم ہی تھا ہی ہو گئے یہ سامنے چھٹے رکائے میں تو ساں علی اکبر سناو سناوا بھائی اپنی مہر دیکھو کتنی لگی ہے میں واللہ با حسین پچھلے سال اس سال نہیں 2022 جتھے علی اکبر آ پڑا 2022 تے ہن تے ہی آ گئے دن چار پانچ بجے سمے لانا پڑنا بسم اللہ کوئی مجلس میں ممبر تے ہاتھ کی کھڑوتا کوئی مجلس ایسی نہیں جس دے وچ علی اکبر دی فرمائش نہیں ہوئی ایڈی کاٹ گاڑی چ میں مہر لگی سناواں علی اکبر میں علی اکبر دی آمد نمیں
انداز نال جویں ایتھے بیان کیتے انیاں دو گلاں کر کے اللہ بادشاہ فرمایا میرا معبود میں تانو نہ بناواں ہاں خواہش ہے نہ ہویا میرا مخفی خزانہ میں تیری خاطر لٹایا رحمان اللہ وجہ اللہ بادشاہ فرمایا وجہ اے جو تو سونا بوویں رحمان اللہ میں کتنا سونا اللہ بادشاہ فرمایا تو انج سونا جویں میں سونا رحمان اللہ تیرا وجود ہے تیرا جسم نہیں میرا جسم بنا ہے زلفاں او بنائیں جنہاں دی کلیاں بہ کے قسمیں چاہندا ہے میں اپنے آپ کو دیکھنا چاہنا اللہ بادشاہ فرمایا او میرا معبود تو بھی اپنے آپ کو دیکھنا چاہنا پر میں بے دل دا دل برداشت نہیں کردا تیرا سایہ بن جاوے تے سایہ تے کسے کم ظرف دا ختم آ جاوے میں نہ دیکھنا چاہندا تیرا پانی چ عکس ہوئے تیرا آئینی تصویر بڑی رحمان اللہ تے وقت میں سونا بنائی میں کیویں دیکھاں اللہ بادشاہ فرمایا نبیاں تو پوچھدا ودر ہے میں کتنا سونا ایک ایک نبی تو پوچھیا او نبیاں میں دسو میں کتنا سونا نبی آج دا گئے انہاں آکھے نہ دس دے تو کتنا سونا ہے اتنا آکھ سکدے ہیں تینوں دیکھ کے بناون والا کیڈا سونا ہو سکدا حاضری کیا بات ہے بڑیاں لے لیاں حیاتی ہوئی بناون والا کتنا سونا ہو سی نہ دس دے تو کتنا سونا ہے کتنا آپ سکتے ہیں بناون والا کتنا سونا ہو سی ایک ایک نبی تو پوچھ دے ودر ہے یوسف نبی تو پوچھا یوسف نبی تیرے حسن دے بڑے چرچے نے مصر دا بازار گواہ ہے او ضعیفہ گواہ ہے جن تن میں کے جوان ہوئے او چند عورتاں گواہ ہیں جن ہتھاں سیب کٹنے ہیں کٹ انگلیاں لگی ہیں واقعی تو بڑا سونا ہے اج میں نو دسنا میں کتنا سونا تو یوسف نبی قدمت ہاتھ لا کے دے سردار تہاڈا حسن دیکھ کے میں یوسف نبی نو انج لگدا ہے جویں تساں اپنے حسن دا خمس کڈیا تے میں یوسف سونا ہاں ہائے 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 بلکہ زکات دتی ائی میں یوسف نبی سونا میں بلکہ ایں آکھاں سارے نبی تہاڈی پہچانی دے پسینے دے خطریاں نال بن دے رہے سبحان اللہ نہ دس دے تو کتنا سونا 63 سال حسن پوچھے کاٹ گاڑا لے کتنا بولو پچھلے بلائے کتنے سال 63 سال حسن پوچھا 63 سال دے بعد جہاں نے فانی تو زہرن برقع وٹا گئے ہن آج بھی حاضر ناظر ہن نہ حاضر ناظر ہن آج بھی حاضر ناظر 63 سال دے بعد جہاں نے فانی تو برقع وٹایا حسین بادشاہ نانے دے ہجر وچ رومنا شروع کیتا 1-2-4 سال حسین نے تاریخ پہ پڑھنا علامہ صاحب توجہ فرماؤ حسین بادشاہ کتنا رونے نانے دے ہجر وچ دسن کاٹ 34 سال نانے دے ہجر وچ روندے رہے 34 سال دا اجر اللہ بادشاہ نے عطا کیتا شہر شعبان المعظم دا دی ابھریا اس اکبر نے حسین دے ویڑے چ ایک اکبر بھیجیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ واہ حسین بادشاہ عطا 34 سال رون والا حسین پہلی دفعہ چہرے تے مسکراہٹ آئی مسکراہٹ دیکھنے واسطے جنت دی حوراں لائن لائی کھلوتیاں انہاں کو حسین 34 سال دے بعد اج پہلی دفعہ تو مسکراندا ہے ذرا دس نا آون والا کون ہے تھوڑا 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 دے آ نظر آن دے بزرگاں دے حصے دا میں ذکر اللہ تہاڈیاں دلیاں کرے قاضی کو رنگ لا نوجوان میں ملک چ ماتم ڈٹھے ہوندے اللہ جانے تو سا کتنی جی تسا گواہ ہو مولا دے رق سارے گواہ ہیں ملک چ ماتم برپا ہو انہاں وینا تے انج ہتھاں تے چاہے نبیاں پوچھے حسین اج مسکراندے 34 سال دے بعد تو کون آئے تو حسین بادشاہ جڑی گل کی جے سناواں میری اکھیاں دا نور ہے اکبر میرے دل دا سرور ہے اکبر میرے دل دا سرور ہے اکبر میرے دل دا سرور ہے اکبر میرے دل دا
پوچھنا چاہنے آؤں جڑا آج دنیا تے آیا ہی نقش نائن کہن دے وانگ مل حسین بادشاہ نقش نائن دسے لہا بھائی نان دی تصویر باب دی تاثیر ٹر دے جدا تے میں کل لگ دے حسین سیدہ دمجی میں تڑاک نائی بڑھ دا آج تا ہر کان
حبيبي يا منوير ما بالي عمال عاشقية دل تقال بمنزلها فان بالي يا برابين وصاب بوچنة چھوڑا ہوتی وانا هارو کوئی اپنے اپنے زیادة لئی بیٹھا میں آخری جسے واضح آئی ہوں میں مگدہ
اكبر دي كيڑی آواز آئی ہے بابا میں